هلا بنات، أنا اليوم جبت لكم فيديو مختلف، أعمال يدوية أنا مسويتهن وشنو مستفادة من عندهن، ولا تنسوا الاشتراك بالقناة وتفعيل الجرس. أول شي سويت هذه العلبة الصغيرة، تفيد بهواي أشياء. بنات إذا حبيتن أي شي بالفيديو أو تردن أسويلكن أعمال يدوية وأنزلها فطلبا من عندي، وإن شاء الله ألبيلكن الطلب. ثاني شي سويت هذه للدنابيس كشكل قبعة. سويت هذه المنظمة استفاد منها بهواي أشياء، أخلي بها العطورات أو أي شي عندي. وهمين سويت هذه شكلها كلش حلو و cute، واستفاد من عندها بالأقلام، فرش مال مكياج. سويت هذه للفرش مال مكياج، أقلام، شنو أحتاج بيها أخلي. سويت هذه العلبة شكلها كلش حلو، سويت من عندهن اثنين، احتاجهن بهواي أشياء. همين سويت نفسهن كنفس الشكل، علبة كبيرة احتاجها بهواي أشياء. بنات سويت هذه العلبة حجمها كبير، احتاجها بالقراصات والطواقة، نظم لي الشغلات اللي عندي. بنات اي شي عجبكم بهاي الفيديو او تردون اسووه فطلبا من عندي، وان شاء الله البي الطلب. سويت هذه المفارش شكلهن كلش حلو، سويت من عندهن ثلاثة. همين بنات سويت هذه كزينة ورا الباب تتخلى شكل القلب وشكلها حلو. بنات إذا حبيتن أي شي بالفيديو كتبلي أي حاجة حبيتنها أكثر بالتعليقات. همين بنات سويت هذا المفرش استفاد به، شكله حلو. بنات هذا المفرش جاهز، بس أنا زينته وطلع شكله حلو، استفاد من عنده أخليه على الميز. وراح تشوفون بنات شلون مستفادة من هاي الحاجات. راح اخليكم ويا الفيديو واشوفن شنو مستفادة من عندهن. شكرا بنات على المشاهدة، ومع ألف سلامة. باي باي.